السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ اڄ اساں آئے ودے ہیں اپݨا آلودے آلی سائیڈ تے، تے کم کریندے پئے ہیں ہی سائیڈ تے۔ تے اساں آکھیا دوستیں بھراویں کوں ماحول شاحول ݙکھاؤں اتھوں دا۔ ٹھیک ہے دوستو، ویڈیو دے نال رہسو۔ اے ہے وے دوستو کسی، ݙیہدے پئے ہوسو۔ پکی کسی ہے وے، اڳے ہوندی ہئی کسی جیڑھی بݨدی ہئی نا، او بݨدی ہئی ہیندی اپݨا سلھیں دی۔ تے ہݨ جیڑھی اے کسی بݨی ہوئی ݙیہدے پئے ہوسو توڑ، اے ہے وے اپݨا سیمنٹ دی چاٹیاں دی، چاٹیاں نہیں ہوندیاں سیمنٹ آلیاں، اے ہوندی کسی ہے وے۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو امب ستا پئے تے لیکن پیا ساوا ہے۔ کݨکیں ماشاءاللہ کوئی کوئی سٹے چائیاں پن، کنائیں کنائیں کوں تھوڑی دیر ہے، اے ݙیہدے پئے ہوسو انہاں کوں دیر ہے تھوڑی جہیں۔ اے سامݨے مالٹے آلیاں ٻوٹیاں تھی، مالٹے آلیاں۔ تے کسی آلا سسٹم بڑا فرسٹ کلاس ہے۔ ݙیکھو دوستو۔ ماحول ہے ماشاءاللہ، جے تک نظر پھریسو نا، تہاکوں ساول ہی ساول نظرسی ہر پاسوں۔ اے گھاہ ہے دوستو، برسین دا گھاہ۔ ساول ݙیکھو ماشاءاللہ کیویں نظردی پئی وے۔ کم کریندے پئے ہیں آلودے آلی سائیڈ تے، تے ٹرݨ پھرݨ آئے ودے ہاسے، اساں آکھیا ذری دوستیں بھراواں کوں اتھوں دا ماحول ݙکھاؤں۔ تے امب ہن ماشاءاللہ، ٻوٹیاں ہن۔ انہاں دی حالی شاید اتھاں پھلاں دی موسم کائنا ہوسی، حالی ݙیہدے پئے ہوسو۔ اے حالی پھلیاں کائنی پیاں۔ اے دوستو چوک وے، ݙیہدے پئے ہوسو۔ ایݙوں چاٹی ݙیسن تے اے چاٹی کھول ݙیسن۔ اے بند کریسن تے او کھول ݙیسن، او بند کریسن، او کھول ݙیسن۔ اے چوک بݨیا ہویا ہے دوستو۔ ایندی اے موج وے، ٹکا کائنا ٻدھݨا پوسی، اے چاٹی رکھ ݙیویسی، اے سامݨے چاٹی پئی ہے۔ ایندا اے فائدہ وے دوستو۔ امب وی ماشاءاللہ تھوڑا تھوڑا ٻور چاوݨ شروع کریندے پن، ݙیہدے پئے ہوسو۔ اے امب ٻور چیندے پن۔ سردیاں کولوں تھوڑا جھنبیج ڳئے ہن، سردیاں کٹ ݙتا ہئی انہاں کوں۔ اے سامݨے روڈ وے سولنگ۔ اے کوئی زمانے ٻوٹیاں ٻہوں تھیاں ہن، لیکن اتھ کر ٻوٹیاں آئے ودھین۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے پھل ہوندن، ݙیہدے پئے ہوسو۔ اے پھل سوہݨے سوہݨے، گلاب دے پھل پیارے ماشاءاللہ۔ سویرے سویرے تاں پھل کائنی لڳے کھڑے ہوندے، اے جیہے ویلے ماشاءاللہ پھل چس کیتی کھڑن۔ پھل خوبصورت ہن دوستو۔ ہر پھل دا اپݨا نظام ہے۔ اے ݙوݙے حالی، اے کل ول سیٹنگ تھیسی انہاں دی۔ ٻئے ݙوݙے ݙیہدے پئے ہوسو چھوٹے۔ ٹھیک ہے دوستو، اڄ دی ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں لائک تے سبسکرائب کریسو چا چینل اپݨا لالا فیاض یوٹیوب چینل۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ ول اڳلی ویڈیو چ ملاقات تھیسی۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔